ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 12-ئاينىڭ 17-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. 12-ئاينىڭ 17-كۈنى. ئەمدى باشتا تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن بىر لېكسىيىمىزدە، مۇھاكىمىدە بۇ ۋەزىيەت بىز ئۈچۈن ئىنتايىن ئۇلۇغ مەۋزۇ دېگەن ئىدۇق. ھازىر دېدىمغۇ، مەن قارى قۇرئان ئادەمدەك يادلاپلا كېتىۋېرىپتۇق. كەينىمىزگە بېقىپ ۋەزىيەتكە قاراپ باقماپتۇق دەپتۇق، ۋەتەندىشىم. سىز ئېسىڭىزدە بار، بىز سىزگە لېكسىيە قىلىپ سۆزلىدۇق. 12-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم يېقىندا دېدى، بىز ئۈچ تۈرلۈك قانۇن ۋە قارار لايىھە ماقۇللايمىز دېدى. بۇنىڭ ھەممىسى ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك بولۇپ چىقتى، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ دېدۇق، دۆلەت مەجلىسى شۇنداق ئالدىراش تۇرۇپ، ئۈچ پارچە قارار ۋە قانۇن لايىھەنى ئۇيغۇرلار توغرىسىدا ماقۇللاش، بۇ بەك جىددىيلىك، بەك تەخىرسىزلىك بولىدۇ، ۋاقىت نۇقتىسىدىن ئېيتقاندا، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. كەچۈرۈڭ. ئەمدى سىزگە يەنە كەينىمىزگە قايتىپ ھازىر شىن خۇاشيەنىڭ ماقالىسىغا كېلەيلى. 6-كۈنى، 12-ئاينىڭ 6-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھىندىستاندا. 7-كۈنى ۋلادىمىر پۇتىن رۇسىيەنىڭ سوچى شەھىرىگە قايتىپ كېلىپ، ئېكران سۆھبىتى، پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئېكران سۆھبىتى، قارا دېڭىز بويىدىكى سوچى، باراۋەركى بەلكى قارا دېڭىز بويىدىكى يالتا. يالتادا ئېچىلغان يىغىن 70 يىلدىن بېرىكى دۇنيانىڭ تەرتىپىنى قايتىدىن تەشكىللىدى. 70 يىلدىن بېرىكى دۇنيانىڭ دۆلەتلەرنىڭ چېگرالىرىنى قايتىدىن بەلگىلىدى. 70 يىلدىنكى دۇنيانىڭ يەر شارلىشىش سىياسىتى، سودا تىجارەت قىلىش سىياسىتى، دىپلوماتىك مۇناسىۋەتلەر سىياسىتى، غەرب ۋە شەرق لاگېرى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى بەلگىلىدى. 90-، 91-يىلغا كەلگەندە، بۇ يالتا شەرتنامىسى بېرلىن تېمىنىڭ ئۆرۈلۈشى بىلەنلا 89-يىلى ئادا-جۇدا بول. شەرقتىكى يالتانىڭ سىستېمىسى، يەنى يىراق شەرق سىستېمىسى قېلىپ قالدى. تالاي قېتىم سۆزلەيمەن، بەلكى مەن ئۆلگۈچە سۆزلەيمەن، بۇنى كەچۈرۈڭ، ۋەتەنداش. ئەمدى كېلەيلى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشۈش ئۈچۈن سوچى شەھىرىنى، قارا دېڭىزنىڭ بويىدىكى سوچىنى تاللاپ ئالدى. ھىندىستاندىن كېلىپلا. ھاش، 7-كۈنى، 6-كۈنى ئۆتۈپ كەتتى. 7-كۈنى پىرېزىدېنت جو بايدېن بىلەن ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت ئېكراندا كۆرۈشتى. 15-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئېكراندا كۆرۈشتى. مۇشۇ ئارىلىقتا 7-، 8-كۈنى ئۇيغۇرلار توغرىسىدا دۆلەت مەجلىسىدە ئۈچ پارچە قانۇننىڭ ماقۇللىنىشى. ئەمدى يېقىندا كۆردىڭىزغۇ، بىز يېقىندا سۆزلىدۇق سىزگە. ئاۋام پالاتاسى ماقۇللىدى، ئۇنىڭ كەينىدىن نېمە كەلدى؟ مانا ئىككى كۈن ئىچىدە كېڭەش پالاتاسىمۇ تۈنۈگۈن ماقۇللاپ بولدىغۇ، ۋەتەندىشىم. دىققەت قىلدىڭىزمۇ؟ مەن دەۋاتىمەن، ۋاقىت تەخىرسىزلىكى دەۋاتىمەن. ۋاقىت جىددىيلىكى ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك دەۋاتىمەن، ۋەتەندىشىم. ھازىر ئەمدى شىن خۇاشيەنىڭ تەھلىلىنى كۆرۈپ ئۆتتىڭىز. ئورۇنلاشتۇرۇش، ئوتتاغاندا كەينىگە قويىدىغان بايراقنىڭ ئىككى بولۇشى ياكى بىر بولۇشى، ئامېرىكىنىڭ بايرىقى، جۇڭگونىڭ بايرىقى، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ بايرىقى، بۇ دىپلوماتىك مۇناسىۋەتلەردىكى ئۇچۇر يەتكۈزۈش دېدى. باي شىن خۇاشيەن نېمە دېدى؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىمالال ئىدى. ئارام خۇدا ئىدى. پىرېزىدېنت جو بايدېنغا ئۇچۇر يەتكۈزدى مۇشۇ قېتىمقى ئېكران سۆھبىتىدە. بۇ ئۇچۇرنىڭ نېمە ئىكەنلىكى سىز بىزگە ناتايىن. بىراق بىز كۆرۈپ تۇرغان، سىز كۆرۈپ تۇرغان مەسىلە كونگرېستىكى، ئامېرىكا دۆلەت مەجلىسىدىكى جانلىنىش، ئامېرىكا دۆلەت مەجلىسىدىكى جىددىيلىك. نېمە مەسىلە؟ ئۇيغۇرلار مەسىلىسى. ئۇيغۇرلار مەسىلىسى. شۇنىڭدەك ئېسىڭىزدە بولسۇنكى، 12-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي باياناتچىسى جېن پساكى نېمە دەپ بايانات ئېلان قىلدى؟ مەسىلەن، بىز ئولىمپىكنى بايقۇت قىلىمىز، دىپلوماتىك بايقۇت. چۈنكى شىنجاڭدا ئىرقىي قىرغىنچىلىق بىلەن شۇغۇللاندى دېگەن سۆزنى ئېغىزغا ئالدى. ئاقسارايدىن باياناتچى شىنجاڭدا ياكى ئۇيغۇرىستاندا خىتاي ھۆكۈمىتى ئىرقىي قىرغىنچىلىق بىلەن شۇغۇللاندى دېگەن گەپنى ئېغىزغا ئېلىش ئادەتتىكى ئىش ئەمەس، ۋەتەندىشىم. نېمە ئۈچۈن بۇنداق دەيمىز؟ دۆلەت مەجلىسى ئېغىزغا ئالسا ئەرزىيدۇ. نېمىشقا دۆلەت مەجلىسى ئېغىزغا ئالسا ئەرزىيدۇ؟ دۆلەت مەجلىسىنىڭ ئىككى خۇسۇسىيىتى، ئىككى خاراكتېرى بار. بىرى ئاممىۋىلىق، ئاممىباب. ئاممىۋىلىق، ئاممىبابلىق، خەلق بىلەن بىۋاسىتە ئۇچرىشىپ تۇرۇش، كۆرۈشۈپ تۇرۇش. ئىككىنچىسى مەمۇرىي، مەمۇرىيەتلىك ئالاھىدىلىك. چۈنكى دۆلەت ھوقۇقى، دۆلەت ئاپپاراتى. دۆلەت مەجلىسى، دۆلەت ھوقۇقى ۋە دۆلەت ئاپپاراتى. ئۇنىڭ ئىككى خۇسۇسىيىتى، بىرى ئاممىۋىلىق، ئاممىبابلىق، ئىككىنچىسى مەمۇرىيلىك. ئۇ ئېغىزغا ئالسا بولۇۋېرىدۇ. ئۇ قانۇن، بۇ لايىھە، بۇ قارار دەۋەرسە بولۇۋېرىدۇ. ئىجرا قىلسا ئاقساراي ئىجرا قىلدى، ئىجرا قىلمىسا تاشلاپ قويىدۇ. مۇشۇ مۇناسىۋەت دەيلى، بىراق بۇ قېتىم ئاقساراينىڭ باياناتچىسى پساكى خانىم ئۆزى ئېغىزغا ئالدى. بىز بايقۇت قىلىمىز ئولىمپىكنى دىپلوماتىك رەۋىشتە، چۈنكى شىنجاڭدا ئىرقىي قىرغىنچىلىق، ئۇيغۇرىستاندا ئىرقىي قىرغىنچىلىق بىلەن شۇغۇللاندى. ھەممىنى يىغىپ كېلەيلى مۇشۇ 7 كۈن. بىر-بىرلەپ ئەسلەپ بېقىڭ. بىز سىزگە سۆزلىگەن لېكسىيەلەرنى ئەسلەپ بېقىڭ، ۋەتەندىشىم. خوش، بۇنى يىغىنچاقلىساق، ۋاقىت تېز، ۋاقىت تەخىرسىزلىكى دەۋرى كىرىپ كەلدى. ھىندىستان زىيارىتى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ قايتىپ كېلىپ پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشۈش ئېكران يىغىنى، ئۇنىڭدىن كېيىن رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈش، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ رەئىس شى جىنپىڭنىڭ ئېكراندىكى ئىپادىسى. تۈنۈگۈن سەل قىستۇرۇپ ئۆتتۇق. بۈگۈن سەل قىستۇرۇپ ئۆتەيلى. كەيپىياتى سوغۇق. كەيپىياتى بوش. رەئىس شى جىنپىڭنىڭ كەيپىياتى سوغۇق، كەيپىياتى بوش. ئەمدى بۇ يەردە مۇشۇ ئۈچ دۆلەت ئوتتۇرىسىدا شىنخۇاشې ئېيتقاندەك مەخپىيەتلىك نېمىدۇ، ۋەتەنداش؟ شىنخۇاشې ئېيتقاندەك دىپلوماتىيە ساھەسىدىكى بوران-چاپقۇن روسىيە فېدېراتسىيىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئۈچى ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك بوران-چاپقۇن نېمىدۇ؟ بۇنى نېمە دېيەلەيمىز؟ بىز بىر نېمە دېيەلمەيمىز. سەۋەبى، بىز پەقەت پاكىت، يازمىدىكى پاكىت، ئېغىزدىكى پاكىتلارغا ئاساسەن سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھازىر شىنخۇاشې، تۈنۈگۈن بىز تەھلىل قىلدۇق. بۇ ماۋزۇغا قىزىقىمىز سىز بىلەن بىز دېدۇق. بۈگۈن شىنخۇاشې ئۆزى تەھلىل قىپتۇ، ۋەتەندىشىم. مانا مۇشۇنىڭدىن ۋەزىيەت جىددىيلىكى، يەنى ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك، جۇڭگوغا مۇناسىۋەتلىك ۋەزىيەت جىددىيلىكىنى شۇنى كۆرۈۋالىسىز. ھازىر ئوبزورچى جاڭ سىنجېنىڭ ئىككى خەۋىرى كېلىپ بولدى. ئۇنى ئەمدى ئەتە سۆزلەيمىز. نېمە دېدى؟ جۇڭگونىڭ پۇت-قولى بوشاپ كەتتى. تەيۋەننى قوراللىق بىرلىككە كەلتۈرىمىز دېگەن سۆزنى ھازىر پۈتۈن مەملىكەتتە چەكلىدى دېدى. بۇ يەردە نېمە گەپ بار؟ ئىش مانا مۇشۇنداق. ھۆرمەتلىك ۋەتەنداش، ئاللا يار بولسۇن سىزگە. ئاللا يار بولسۇن ئۇيغۇر مىللىتىگە. ئاللا يار بولسۇن ئامېرىكا دۆلەت مەجلىسىگە. ئاللا نۇسرەت ئاتا قىلسۇن پىرېزىدېنت جو بايدېن پىرېزىدېنت ھۆكۈمىتىگە.